أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. علم المعاني. تعريفه: هو علم تعرف به أحوال اللفظ العربي التي بواسطتها يطابق هذا اللفظ ما يقتضيه الحال. بۇ ئىلىم مائانىنىڭكى بابىدۇر. ئىلىم مائانىنىڭ بابىدۇر. بىرىنچى پەسىل، بىرىنچى باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا، بۇ مۇسەننىپ ئۆزىنىڭكى كىتابىنى بىر مۇقەددىمە، يەنى كېيىنكى دېگەن گېپىگە ئاساسەن ئۈچ بابقا، يەنى ئۈچ قىسىمغا بۆلدى. بىرسى ئىلىم مائانى، ئىلىم بايان، يەنە بىرسى ئەڭ ئاخىرى ئىلىم بەدىئ. بۇنىڭ ئۈستىدە توختىمىساق بولمايدۇ، بالاغەت، پاساھەت ئىكەنلىكىنى، مانا شۇنىڭغا ئالاقىدار بولغان كېيىن دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بىرىنچى بولۇپ، بىرىنچى بابتا ئىلمۇل مائانى دېگەن، مانا مۇشۇ بابتا نېمە قىلدى، ھازىر توختالدى ئەمدى. ئەمدى ئىلمۇل مائانى. ئىلىم دېگەن نېمە؟ ئىلىم دېگەن ھەممىمىزگە مەلۇم، يەنى بىر نەرسىنىڭكى مەلۇم ئىكەنلىكى بۇ ئادەمنىڭكى زېھنىدا، ئەقىلدە بولغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئىلىم بولغان بولىدۇ. يەنى ئىلىم دېگەن تاشقىرىدىكى قۇلاق، كۆز، سەزگۈ ئەزا ئارقىلىق مانا بۇ ئادەمنىڭكى مېڭىسىگە كىرىپ، شۇ ئارقىلىق بۇنىڭكى مەلۇماتى مېڭىگە توختىغان بولسا، مانا شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەلۇماتنىڭ ئۆزى كاللىسى توختىغاندىن كېيىن بۇ ئىلىم بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىلىم. ئۇنىڭكى جەمئىيسى نېمە؟ ئۇلۇمۇن. ئەلىمە يەئلەمۇ ئىلمەن. بىلدى، بىلىدۇ، بىلمەكتىن نېمە قىلغان؟ بۇ چىققان دەيمىز. ئەمدى بۇ ئىلىم دېگەن نەرسە شۇ، شۇ. ئۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھى بولغان ئەل مائانى. ئەل مائانى دېگەن نېمە؟ ئەل مائانى دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇفرىدى نېمە؟ مەنەن. مەنە دېگەن نېمە دېگەن گەپ؟ مەنە دېگەن گەپ ئەنا، يەنى ئىنايەتتىن چىققان ئىسىم زامان ۋە ئىسىم ماكان. راما يەرمى. ئۇنىڭكى ئىسىم زامان، ئىسىم ماكان قانداق قىلىدۇ؟ مەرمەن. كېلىدۇ، ئاتىدىغان جاي دېگەن گەپ. ئەنا يەنى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەنا يەنى ئىنايەتەن دېگەن گەپ ئەھمىيەت بەردى، كۆڭۈل بۆلدى، مەقسەت قىلدى، ئىرادە قىلدى دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن، ئەل مەنا دېگەن گەپ، يەنى، نېمە قىلىدىغان، مەقسەت قىلىدىغان جاي دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى، ما لەپزىدىن، ما ئاغزىمىزدا بىر گەپ چىققان بولسا، مەسىلەن، قالە ياكى بولمايدۇ، ئەكەلە دېگەن بولسا، بىز بۇ ئەقەلە دېگەن، قالە دېگەن گەپنىكى، مەن نېمىنى مەقسەت قىلىدىغاندۇ، بۇ نېمە دېگەن گەپ، مۇنداق چۆز سىزىق ئىككى چېكىتى بار دېگەن. ھە، ئۇنىڭكى مەنىسى دېدى دېگەن گەپكەن. ئەكەلەچۇ، بۇ يېدى دېگەن گەپكەن دېگەن مانى گەپ قىلغان ئادەم ئاشۇنى مەقسەت قىلىپ، ئاندىكى قالە، ئەكەلە دەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مائانى، يەنى مەنەن دەيمىز. بۇنىڭكى جەمئىسى نېمە دېگەن؟ مائانى. مائانى دېگەن نېمە دېگەن گەپ؟ مەنىلەر دېگەن گەپ. بۇ مەنىلەرنىڭ ئىلمى دەيدۇ. مەنىلەرنىڭ ئىلمى دېگەن گەپ، يەنى بىز يۇقىرىدا پاساھەت ۋە بالاغەتتىن ئىبارەت بولغان ئاش نەرسىنى مۇقەددىمىدە بىلدۇق ۋە دېدۇق دېگەندىن كېيىن، شۇ نەرسىنىڭ ئۆزى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نەرسە نېمە ئىدى؟ كالام ۋە جۈملە ئىدى. شۇ كالام جۈملىدىن باشقا، مانا كالام ۋە جۈملە ئىدى. بۇ كالام جۈملىنىڭ ئۆزى بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى مۇفرەت، نىڭكى قانداق ئىكەنلىكىنى نەھۋى، نېمە، سەرپ ئىلمىدا، كالامنىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمىدە قىلدى؟ نەھۋى ئىلمىدا شۇ دەيتتى. دېگەندىن كېيىن، ھازىر ئەمدى بۇنىڭكى لەپزى بىلەن زاھىر بىلەن ئىشىمىز يوق. شۇنداقمۇ ئەمدى؟ بۇنىڭكى ئىچى زاھىر بىلەن ئىشىمىز يوق. بۇنىڭكى مەنىسى بىلەن نېمە قىلىمىز؟ مەقسەت قىلىمىز. يەنى، قامە زەيدۇن دېگەن، قامە زەيدۇن دېگەندە زاھىردا قامە دەپ پەش ئوقۇيمىز، ئۇنى تۈگىدى، ئىلىم نەھۋى سەرپتە ئوقۇپ بولدۇق. ئەمدى بۇنىڭكى مەنىسى بار. بۇ نېمە دېگەن گەپ؟ نېمىنى مەقسەت قىلدى بۇ ئادەم؟ ھا، قامە زەيدۇنغا ئۆرە تۇردى دەيمىز. ئۆرە تۇردى دېگەندىن كېيىن، ئۆرە تۇردى دېگەن گەپتە بۇ ئادەم دېيىشتە نېمە مەقسەت كۆزلىتىپتى؟ بۇ بىر مەنا. تۇردى زەيد دېگەن گەپ، قوپتى زەيد دېگەن گەپ. بۇنىڭدىن يەنە بىر نەرسىنى ئىرادە قىلىدۇ. ئىرادە قىلغاندىن كېيىن بۇ لەپزىي چىقمايدۇ. بۇ ما تۇردى زەيد دېگەن گەپنى چىقمايدۇ. بۇ ئۇنىڭكى ئارقىدا يوشۇرۇن بولغان يەنە بىر مەنا بار. شۇ مەنا نېمە دەيدۇ؟ ئۇنى مەنا دەيدىغان گەپ. ھەم نەھۋى ئىلمىنىڭكى نېمىسىدە بىز ئۇيغۇرچىدا قامە زەيدۇننىڭكى ئۇيغۇرچىغا نېمە قىلساق، ئۇنىڭ مەنىسى دەيمىز. ئەمما بالاغەت ئىلمىدە ئاغزىمىزدىن چىققان گەپنىڭكى مەنىسىدىن باشقا ئۇنىڭ تېگىدە يەنە بىر مەنە بار. شۇ مەنىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىلىم بالاغەت، يەنى ئىلىم مائانى دەپ مۇشتاقچۇ دەيدىغان گەپ. ئىلىم مائانى دېگەن مانا بۇنىڭكى ئەمدى مۇزاپ ۋە مۇزاپۇن ئىلەيھى بولغان ئىككىنىڭكى مەنىسىچۇ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن ئىلىم مانى ئىككىسى بىرلىشىپ ئەمدى بىر پەن بولغان بولدى. پەن بولغان بىر ئىلىم بولغان بولدى. يەنى ئەرەبنىڭكى كەلىمىلىرىنىڭكى، كالاملىرىنىڭكى مەنىلىرىنى ئۆگىنىدىغان پەن. دېگەنچۇ نېمە ئۇ؟ ئۆگىنىدىغان پەن دېگەن گەپ. ئەرەبنىڭكى كالامىنىڭكى مەنىلىرىنى زادى بىز لۇغەتتە زادى بىلىمىز يەنى. ما تۇردى، كەتتى، مېڭدى دېگەن ھەممىنى بىلىمىز. بۇنىڭدىن باشقا يەنە بىر مەنا بار. مەسىلەن، يەنە بىر مەنا قاۋۇ. مانا يۇقىرىدا دەپ ئۆتتى، ھەر بىر جايدا بىر قىلغان بىر مەنا بار، ئۇنىڭ ئۈچۈن ئۇقمايدۇ. مەسىلەن، بۇ گەپنىڭ ئۆزى ناھايىتى بەك تېگىدىن شۇنداق ئىچ-ئىچىدىن بىر گەپ چىقىدۇ. مەسىلەن، قەشقەرنىڭكى ھېلىقى كۈلىدىغان گەپلىرى بارغۇ، شۇنداق ناھايىتى قىزىق. ئاشۇ گەپنى كۆرۈپ، بۇ ئادەم مۇشۇنداق بولسا، ئۇنىڭ يەنە بىر مەنە ئىرادە قىلىدۇ. ئىرادە قىلىپ، ئاشۇ مەنىگە قاراپ، ئادەم چۈشىنىپ، ھەممىمىز چۈشىنىپ كۈلۈپ كېتىمىز ئاندىن كېيىن. ئاشۇ مەنىنى نېمە دەيمىز ئۇنى؟ مائانى دەپ، ئاشۇ نەرسە تەتقىق قىلىدىغان گەپ. بۇ يەردە قامىنىڭ مەنىسى، نېمە ئۇ؟ تۇدى. زەيدنىڭ مەنىسى ھېلىقى ئادەم دېگەن بۇنىڭ ئەمەس. بۇنىڭدىن چىققان يەنە بىر كۆرۈنمەيۋاتقان يەنە بىر مەنا بار. شۇنىڭكى ئۈستىدە تەتقىق قىلغان نېمە ئۇ؟ پەن. ئىلىم بالاغەت دېگەن مۇشۇ ئەمدى. ئاشۇ يەردە ئېتىبار مۇناسىپ دەيدىغان بىر نېمە بار. مانا مۇشۇ نېمە ئۇ؟ مۇقتەزا ھال دېگەن، ئاشۇ ئېتىبار مۇناسىپ دېگەن نەرسىنىڭ ئۆزى شۇ ئىلىم مائانى بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، ئايەردە، ئىلگىرى قىلىمەن، كېيىن قىلىمەن، ۋەسىل قىلىمەن، نېمە قىلىمەن، نېمە ئۈچۈن بۇنداق قىلىمىز دېگەندە، ئايەت بولمىسا يېزىلمايدۇ ما كىتابتا، نېمىدە، كىتابلاردا. ئۇنىڭكى، ما مىسال مانداق دېيىش ماۋۇ، ما مىسال مانداق دېيىش ماۋۇ دەپ، ئاشۇنداق نېمە قىلىپ مەنە ئېيتىمىز، بۇ نېمە بولىدۇ؟ ئىلىم مائانى بولىدۇ. بۇ بىر پەن. ئىلىم مائانى دېگەن بىر ئىلىمتۇركى، تونۇلىدۇ شۇ ئىلىم بىلەن لەپزى ئەرەبىينىڭكى ئەھۋاللىرىنىڭكى، شۇ ئەھۋاللار بىلەن مۇۋاپىق كېلىدۇ ما لەپزى، مانا ئانداق بىر نەرسىگىكى ئۇنى ھال نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. مۇخاتەپنىڭكى ھالى تەقەززا قىلىدىغان نەرسىگە ما لەپزىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ بىر ئەھۋال بار، شۇ ئەھۋال قاتارغا ئالىدۇ. شۇنىڭغا نېمە كېلىدۇ؟ ئۇ مۇۋاپىق كېلىدۇ. شۇنى بىلدۈرىدىغان پەننىڭكى ئۆزى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىلىم مائانى دەيدىكەنمىز. مەسىلەن، بۇ قانداق بولىدۇ دېسە، ئىلىم مائانى دېگەن، ئىلىم مائانى دېگەن لەپزى ئەرەبىي. بۇ ئەرەبكە مەنسۇپ بولغان لەپزى. پەقەت ئەرەب تىلىدا ئاقىدىغان گەپ ما ئىلىم مائانى دېگەن، باشقا پەندە يوق. باشقا تىللارنىڭكى يوق. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بەلكىم بار، ئۇنى باشقا بىر ئىسىم دەپ ئاتىشى مۇمكىن. باشقا تىللاردا بار، ئەمما ما بىز ئەرەبچە كىتاب ئوقۇۋاتىمىز، شۇ ئەرەبچە گەپنىڭكى گېپىنى ئوقۇۋاتىدۇ. ئەرەبچىنىڭكى لەپزىنىڭ ئەھۋالى. بۇ يەردە لەپزىنىڭ ئەھۋالى دېگەن گەپنىڭ ئۆزى، ئىلىم نەھۋىدەك بىردەم زىر زىبەر ئەمەس. بۇ ئەھۋالىنى بىلىمىزكى، شۇ ئەھۋالنىڭكى ۋاسىتە بىلەن، ئەھۋال نېمىتى؟ مانا ئاشۇ بىردەم، زىمىر كەلتۈرۈش، بىردەم پەسىل كەلتۈرۈش، بىردەم ئىلگىرى، بىردەم كېيىن، بىردەم مەرىپە، بىردەم نەكىر، بىردەم ھەزپ، بىردەم زىكىر دېگەن مۇشۇنداق بىر ئەھۋاللار بار تاش كالامنىڭ ئىچىدە. شۇ ئەھۋالنىڭ ۋاسىتە بىلەن، شۇ ئەھۋالنىڭ ۋاسىتە بىلەن، ئاندىن كېيىن مۇشۇ گەپ ھېلىقى مۇخاتەپنىڭكى ئەھۋالىدىن، مۇتەكەللىم بىر نەرسىنى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئۇقىدۇ. ھە، ما ئادەمگە گەپنى قاتتىق قىلىشىم كېرەككەن. ما ئادەمگە سەل يۇمشاق قىلساممۇ ماقۇل دەيدىكەن. ما كىشىلەرگە گەپ قىلسام، ئۇ چاغىمىزدا ماندىقراق گەپ قىلسام بولىدۇ. ئىلمىي، دەۋلىيلىق، پاكىتلىق گەپ قىلمىسام بولمايدىكەن. ئىلمى بار ئادەمنىكەن. مەسىلەن، ئىلىم ئوقۇغان مۇنداق ئادەمنىكەن، مەلۇماتلىق. ئا ئادەم دېھقان. دېھقان بولغاندىن كېيىن ئۇ دەلىل قىلىشنى ئۇقمايدۇ. ئۇنداق قۇرئان ھەدىسنى ئوچۇقلا دەپ، ما يامان، ما دەپ بەرسەك بولىدىكەن دەپ، ئاشۇ يەردە مۇخاتەپنىڭكى ئۆزى، مۇتەكەللىم ئۆزى ئاشۇ ئادەمنىڭ ئۆزىدىن بىر نەرسىنى شۇ قاتارغا ئالىدۇ. ھېسابقا ئالىدۇ. بۇ ھېسابقا ئېلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ ھېسابقا ئېلىپ، بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە گەپ قىلىدۇ. شۇ گەپ قىلىپ، مانا گەپ قىلغاندىن كېيىن، ئاشۇ گەپنىڭ ئۆزى ئاشۇ يەردە قاتارغا ئالغان ئاشۇ مۇخاتەپلەرنىڭكى ئاشۇ ئەھۋالىغا، ھېلىقى مۇتەكەللىم دېمەكچى بولغان گەپنىڭ ئۆزى ئاشۇ مۇخاتەپلەرنىڭكى ئەھۋالىغا ئوخشاش. بۇ دۈيمۇدۈي كەلدىمۇ، كەلمىدىمۇ؟ مانا بۇ نېمە قىلىدۇ بۇنى؟ بۇنىچۇ ئۇقتۇرىدىغان بىر پەن بار. شۇ پەننىڭكى ئىسمى نېمە ئۇ؟ ئىلىم مائانى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ پەن ناھايىتى مۇھىم پەن. بىز كىتاب يازماقچى بولساق، شېئىر ئوقۇماقچى بولساق، بىر كىشىگە گەپ قىلماقچى بولساق، مانا مۇشۇ نەرسىنى ئۆگىتىدۇ. بۇنى ئالاھىدە ئۆگىنىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئەرەبچە كىتابنى ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى تىلىمىزنى، تىلىمىزدىكى ئۇيغۇر كىتابىنى، گىرامماتىكىسىنى ۋە ئۇنىڭدىن باشقا ئالاقىدار بولغان مۇشۇنداق پەنلەرنى ناھايىتى جىق ئوقۇشىمىز كېرەك. جىق ئوقۇغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن خەت يازساقمۇ ناھايىتى چىرايلىق يېزىمىز، گەپ قىلساقمۇ شۇ ئوخشاش جاي، شۇ نېمە قىلىدىغان گەپ، چىقىدىغان گەپ. مانا بولۇپمۇ مانا دىندا ئوقۇيدىغان كىشىلەرنىڭ ئۆزىگە قارىساق، مانا بۇ تەرەپتىن بولغىنى بەك كام. بولۇپمۇ يېزىقچىلىق مەسىلىسىدە. بۇنى يازالمايدۇ. ئۆزى بىلىدۇ، ئەمما ئۇنى قوراشتۇرۇپ، ئۇنى يېزىش نېمىسى يوق، تۆۋەن. ھەممىسى ئەمەس، يەنى ئاساسىي دېگەندە مۇشۇنداق بولۇپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق پەننىڭ ئۆزىنى ناھايىتى ئوبدان ئوقۇشىمىز كېرەك. شۇڭا ھازىرقى زاماننىڭ ئۆزىدە، مەسىلەن، ئەڭ مۇھىمى دەيلى، ھازىرقى زاماننىڭ ئۆزىدە بۇ ئىنسانلارنىڭكى ئەھۋالى نېمىنى تەقەززا قىلىدۇ؟ نېمىنى تەقەززا قىلىدۇ؟ بىز ھازىر، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى ئەھۋالى نېمىنى تەقەززا قىلىدۇ ھەممىسى؟ قاچانكى ئاشۇ ۋەتەننى مۇستەقىل قىلساق، شۇ يەرگە يېنىپ كەتسەك، مانا ئاشۇ يەردە تۇغقانلىرىمىز بىلەن، ئۆيلىرىمىز ئۆزى بىلەن ما يەردىكى جاپا تارتىپ كىرا ئۆتەيمەن دېمەي، دېگەنلىدەك ئاشۇنداق بىر چۈشەنچە. شۇ توغرىلىق گەپ قىلسا، مانا ئادەمنى بەك ئاڭلايدۇ. ناھايىتى دىققەت قىلىدۇ. قانداق ئىشتۇ، نېمە قىلىدۇ، نېمە قىلىدۇ دەپ. مانا بۇ ئەھۋالغا قارىتا ئاندىن كېيىن گەپ قىلىش ۋە كىتاب يېزىش بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەھۋالنى ئىگىلەپ يازىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئەھۋالى ئانداق تۇرسا، ئاپىرىپلا ئاندىن كېيىن، ھە، كېسەل بولۇپ قالسا مۇنداق قىلىمىز، مۇنداق بولۇپ قالسا ئانداق قىلىمىز دەپ قويسا، شۇ جىق ئادەمنىڭ گېپى ئاندىن كېيىن يارىمايدۇ. يارىماي، ئۇ ئادەم گېپىمۇ ئىناۋەتكە ئېلىنمايدىغان گەپ. يەنى دېمەك، مانا مۇشۇ بالاغەت ۋە ئىلىم مائانىدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى بىلىشنىڭ ئۆزى بەك نېمە مۇھىم. شۇنىڭدەك گەپ قىلىدىغان يەرنىڭ ئۆزىدىمۇ. ئاياللارغا نېمە دېيىشىمىز كېرەك؟ ئاياللار چوڭلارمۇ، ئوتتۇرا ھالمۇ، كىچىكمۇ، بۇ بالاغەت يېشىدىمۇ؟ دېگەندەك ھەر بىر نەرسىنىڭكى ئەھۋالىنى ئوقۇپ، ئاندىن كېيىن بۇلار ھازىر نېمىنى تەلەپ قىلىۋاتىدۇ؟ نېمە بەك مۇھىم؟ مۇھىم بولغاندىكىن مۇشۇ دېگەن گېپىمىز مەن ئايەت قاتارغا ئالدىم، ئاندىن ئەھۋالنى ھېساب، ھە، بۇلارنىڭكى ئۆزى ھازىر ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇپ كېتىپتۇ، ئىمان تەرەپتىن ئاجىزلاپ كېتىپتۇ ياكى نامازغا بەك سۇس قارايدىكەن. ھە، بۇلار مۇشۇنداق، ھازىر ياشلارنىڭ ئۆزى بەك خاتا ئىشنى قىلىپ كېتىپ بارىدۇ. بۇلار نېمە؟ ھەر خىل پىكىرنى ئۇچراپ دېگەندەك، مۇشۇ نەرسىنى ئاشۇنى ئۇقساق، شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شۇنى مەركەز قىلغان ھالەتتە گەپ قىلساق، بالىنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ ئۇ؟ مانا ئۇ تەسىرچۇ قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن گەپنىڭ ئۆزى، مۇقتەزاي ھال بولغان گەپنى ئىشلەۋاتقان ئادەم ئەھۋالىغا مانا چىققان گېپىمىزنى لىملىم مۇشۇ دەل يۈرەك چىقىپ موققىتى تەگسە، يەتسە، ئاندىن كېسەل يەرنىڭ ئۆزى چاتاق بولغاندىكىن، نېمە يەر كېسەل بولغانمۇ شۇ يەر تەگسە، ئۇ گەپنىڭ ئۆزى ئاندىن كېيىن ساقايغۇ، ھوي، بۇ ئوبدان ئادەمكەن دەپ، شۇڭا بەزى ئادەمنىڭ گېپىنى ئوبدان ئاڭلايدۇ، بەزى ئادەمنىڭ گېپىنى ئوقۇمايدۇ، ئادەم ئاڭلىمايدۇ. مانا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى ئۆگىتىدىغان پەننىڭ ئىسمى نېمە بۇ؟ ئىلمۇل مائانى. بۇ ئىلىم مائانى، بۇ ئىلىم مائانى سەككىز بابتا مۇنھەسىر بولىدۇ. يەنى سەككىز بابقا تەقسىم تاپىدۇ. سەككىز بابقا نېمە قىلىدىكەن؟ تەقسىمچۇ تاپىدىكەن. بىرىنچى، ئىسنادى خەبەرىنىڭكى ئەھۋالى. بۇ ئىسناد خەبىرى دېگەن تۆۋەندە كېلىدۇ. بۇ ھەممىسى مەنىنىڭ ئۈستىدە توختىلىدۇ، لەپزىنىڭ ئۈستىدە توختالمايدۇ. ما شۇڭا مەنىنىڭكى ئۈستىدە توختالغانلىقى ئۈچۈن ما گەپنىڭكى ئۆزىنى شۇ، بۇ تەس چۈشىنىش. چۈنكى مەقۇل نەرسە بۇ، مەنى دېگەن مەقۇل. ئۇ چاغدا پىكىر قىلىپ، كاللىنى ئىشلەتمىسەك، بۇنى شۇ بىلگىلى بولمايدۇ. ئەمما ما ئىلىم نەھۋى بىلەن ئىلىم سەرپنىڭكى ئۆزى، ما كۆزىمىز كۆرۈپ، ئاغزىمىز دەپ، مۇنداق كۆرۈپ، ھە، ما مۇنداق تۇرىدۇ، قالا بولۇپ قاپتۇ، ئەسلى قەبالەتى بىلەن ئوخشىمايدىكەن، دەپ. ئاندىن كېيىن بۇ رەمانىڭكى ئەسلى نېمىتى؟ بۇ رەما تۇردى، بۇنداق پىل يوقتى، نېمە ئۈچۈن رەما بولۇپ قالغاندى، ئەسلى رەمەيەتى، نېمە ئۈچۈن رەما بولدى دەپ، بۇنى ما كۆزىمىزنى مۇنداق يېزىپ، ئاغزىمىز دېيىش ئارقىلىق بىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ئەقىل نېمە ئۈچۈن كەتمەيدۇ ئەمدى؟ ئەمما ما ئىلىم مائانى ئىلمۇل مەقۇل. ئەقلىي ئىلىم بۇ. شۇڭا بۇ يەردە كاللىنى ئىشلىتىشىمىز كېرەك. كاللىنى ئىشلىتىپ تەپەككۇرنى ئەڭ يۇقىرى دەرىجىدە، بەك يۇقىرى دەرىجىدە مۇشۇنداق ئويلاش كېرەك. بۇنىڭ ئۈچۈن بۇ ئەقلىمىزنى ئىشلىتىش ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن بۇ ئىلىم مائانى ئۆگەنگىلى بولىدۇ. بۇ يەردە لەپزىنى بىز ئۆگىنىپ بولدۇق. سەرپ ئىلمىدە، نەھۋى ئىلمىدە مانا كەلىمە قانداق بولىدىغانلىقى، كالام بولسا ئۇ چاغدا قانى زىر ئوقۇيمىز، قانى زىبەر ئوقۇيمىز، قانى دۇزىر، قانى دۇزىۋەر، قانى پەش، قانداق قىلىمىز؟ ئۇ يەردە قانى ھەممىنى نېمە بولدۇق؟ ئۇ يەردە ئىلىم پەننىڭ ئۆزىدە، يەنى، ئاۋامىل ئوقۇدۇق، ھىدايە نەھۋى ئوقۇدۇق، مۇلەخخەسنى ئوقۇدۇق، ئەلپىيەنى ئوقۇدۇق، بۇ تۈگىدى. بۇنىڭ ئۈچۈن ئوقۇپ بولدۇق. ئەمدى سەۋىيىمىز ئەمدى ئۇنىڭ تەرىپىدە بولغان يەنە بىر مەنانى ئوقۇماقچى. ئۇ نېمە؟ ئىلىم بالاغەت ئوقۇۋاتىمىز يەنى بۇ. ئىلىم بالاغەتنىڭ نېمىسى؟ ئىلىم مائانى بۆلۈنىدىكەن، يۇقىرىدا دېدى يەنى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىم مائانى سەككىز بابقا بۆلۈنۈپ، بىرىنچىسى ئىسنادى خەبەرىنىڭكى ئەھۋالى. خەبەرگە مەنسۇپ بولغان بىر ئىسناد بار. بۇ ئىسناد نېمە؟ شۇنىڭ ئەھۋالى. يەنى ئىسناد دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە ئەمدى تۆۋەندە ئەھۋال ئىسنادى خەبەرى دەيدۇ. بۇ يەردە كېلىدۇ يەنە. ئىككىنچىسى مۇسنەد ئىلەينىڭكى ئەھۋاللىرى. مۇسنەد ئىلەي دېگەن نېمە گەپ؟ مۇبتىدا. يەنى ئۇنى ئىسناد قىلىنغان دېدى. بۇ ئۇنىڭ تەپسىلى تۆۋەندە كېلىدۇ. ئۈچىنچىسى، مۇسنەدنىڭكى ئەھۋاللىرى. مۇسنەد كەلگەن بىر نەچچە ئەھۋاللار بار. يەنى ئىلگىرى كېيىن، مۇسنەد ئىلەيمۇ شۇ. بىر ئىلگىرى كېيىن كەلدى، مەرىپ كەلدى، نەكىرە كەلدى، ئىسىم مەۋسۇل كەلدى، ئەلەم كەلدى دېگەندەك مۇشۇنداق بىر ئەھۋاللار بار. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئۈچىنچىسىمۇ مۇسنەدنىڭ ئەھۋالىمۇ شۇ. شۇنى توختىلىمىز. تۆتىنچىسى، پېئىلنىڭكى مۇتەئەللىقاتلىرىنىڭكى ئەھۋالىنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پېئىل دېگەندىن كېيىن، مانا ھەر قانداق ھالدا بىز باشقا يەردە ئوقۇدۇق. پېئىل دېگەن گەپنىڭ ئۆزىدىن جەزمەن بۇنىڭكى پائىل بولىدۇ. پېئىل دېگەن گەپ، پېئىل پائىل دېگەن گەپ ئىككى ئوخشاش. چۈنكى دۇنيادا ئەقلىي تەرەپتىنمۇ ھەر قانداق بىر قىلىق بولىدىكەن، شۇ قىلىقنى ۋۇجۇدقا ئەچىقىدىغان بىر پائىل بولىدۇ. قىلغۇچى بولمايدۇ، بىر ئىش ۋۇجۇدقا چىقىپ قالامدا؟ بولمايدۇ. بۇ نېمە؟ ئىككىسى تالازۇم. پائىل دېسەك پېئىل، پېئىل دېسەك پائىل بولىدۇ. شۇڭا بۇ يەردە بۇنىڭدىن باشقا، پېئىل پائىلدىن باشقا پېئىلغا ئەگەر مۇتەئەددى، بىر مەپئۇل، ئىككى مەپئۇل، ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلىدىغان پېئىللار بولغان بولسا، مانا ئۇنىڭكى بىرىنچى مەپئۇلى نېمە ئۈچۈن زىكىر قىلىنىدۇ، نېمە ئۈچۈن چۈشۈرۈۋاتتۇق، نېمە ئۈچۈن نەكىرە كەلدى، نېمە ئۈچۈن مەرىپە كەلدى، نېمە ئۈچۈن ئىسىم مەۋسۇل كەلدى دېگەندەك، مانا مۇشۇ ئەھۋاللار بار. مانا مۇشۇ ئەھۋاللار بار. ئۇنىڭدىن باشقا پېئىلغا تەئەللۇق بولغان نېمە ئۈچۈن تەميىز كەلدى، نېمە ئۈچۈن ھال كەلدى دېگەندەك، مانا پېئىلغا ئامىل بولغاندىن كېيىن بۇنىڭغا چېتىلىدىغان بىر نەرسىلەر بار. مانا ھازىر بىز دېگەندەك مەپئۇللار. مانا نېمە؟ مەپئۇل مۇتلەق، مەپئۇل بىھى، مەپئۇل لەھە، مەپئۇل مەئە دېگەندەك مۇشۇ مەپئۇللار ھەم ھال، نىسبە، نېمە؟ تەميىزدىن ئىبارەت بولغان نەرسە نېمە ئۈچۈن بۇ كالامدا بۇ ھال كېلىپ قالدى؟ نېمە ئۈچۈن تەميىز كەلدى؟ نېمە ئۈچۈن بۇ مەپئۇلنىڭكى بىرىنچىسىنى چۈشۈرۈۋەتتۇق، ئىككىنچىسى كەپ قالدى؟ ئىككىنچىسى چۈشۈرۈۋەتتۇق، يا بىرىنچىسى كەپ قالدى. نېمە ئۈچۈن نەكىرە كەلدى؟ نېمە ئۈچۈن مەرىپە كەلدى دەيدۇ. مانا پېئىلگە چېتىقلىق بولغان، پېئىل پائىلغا چېتىلىپ قالغان. يەنى چۈنكى ئۇ مەپئۇلنى دېمىسە زىيادە ئەمدى، شۇنداققۇ ئەمدى زىيادە دەپ ئوقۇدۇق ئەنە. زىيادە بولغاندىن كېيىن، ئۇ چېتىلىپ قالغاندىن كېيىن ئۇنىڭكى ئەھۋاللىرى بولىدۇ، ئەنە ھازىر بىز دېگەندەك. بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. يەنە بىرسى ئاندىن قەسىر. شۇ دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى قىسقا گەپمۇ؟ شۇنى بىلدۈرەمدۇ ياكى ئۇنىڭدىن باشقىمۇ؟ ئالتىنچىسى، مانا ئىنشا. ئىنشا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەنشا، يۇنشى، ئىنشا دېگەن گەپ، مۇنشىئۇن ساھاب دېگەن گەپ، يەنى پەيدا قىلدى دېگەن گەپ. يەنى ئىنشا دېگەن كالامى مۇنشا، پەيدا قىلىدىغان بىر كالاممۇ ياكى خەبەرىي كالاممۇ؟ بۇ تۆۋەندە كېلىدۇ ھەم. يەتتىنچىسى، پەسىل ۋە ۋەسىل. بۇنىڭ ئۈستىدە ئۇلاش ۋە ئايرىش. ئۇلاش، يەنى ئايرىم كېلىش، كەلتۈرۈش ۋە ئۇلاپ كەلتۈرۈش. ئايرىم كەلتۈرۈش دېگەن نېمە گەپ؟ ئايرىم دېگەن ئەتىپنىڭكى ھەرپلىرىنى ئىككى جۈملە بىر يەردە كېلىپ قالغان بولسا، ئۇنىڭ ئەتىپنىڭكى ھەرپلىرىنى كەلتۈرمەسلىك. ئەتىپنىڭ ھەرپى يوق. مۇشۇنداق بىر جۈملە بار. يەنە بىرسى ئاندىكى ۋەسىل، ئۇلاش. يەنى ئەتىپنىڭكى قايسى بىر ھەرپ بولسا، 10 ھەرپ دېدۇققۇ، شۇنىڭكى بىرىنىڭكى يەنە بىر ئالدىدىكى جۈملىگە تۇتاش بولىدۇ ھۆكۈم جەھەتتە. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە ئۈچۈن ما يەردە ئۇلاپ ئەكەلدۇق ما ئىككى جۈملىنىڭ ئۆزىدە؟ نېمە ئۈچۈن بۇ يەردە ئەتىپنىڭ ھاۋاسى كەلمەيدۇ؟ دېگەننىڭكى ئۈستىدىچۇ بولىدۇ. يەتتىنچىسى. سەككىزىنچىسى، ئىجاز، قىسقا، ئۇزارتىش ۋە باراۋەر بولۇش. مانا مۇشۇنىڭ ئۈستىدە بولىدۇ. يەنى بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىجاز، ئىتناب، مۇساۋات دەيمىز. ئەمدى ئىجاز دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەۋجەزە يۇجى ئىجازەنى قىسقارتتى دېگەن گەپ. يەنى بۇ يەردە لەپزىنى قىسقارتتى دېگەن گەپ بۇ. لەپزىنى قىسقارتتى دېگەن گەپ، ما يەردە دېيىلغان گەپ ئاساسەن مانچە تالتى، بۇنى ئاپىرىپ مانا ئېۋېتىپتۇ دېگەن دېمەكچى ئەمەس. بۇ گەپنىڭكى ئۆزى بىر كەلىمە بىلەن يەنە بىر كەلىمە توپلانغان ۋاقىت ئۆزىدە ياكى ئىككى ئۈچ كەلىمە، بۇنىڭدىن بەزى كەلىمىدە شۇ بىر مەنى چىقىدۇ، بەزى كەلىمىدە بىر قانچە مەنى چىقىپ كېتىدۇ. بۇنى نېمە دەيمىز يەنە؟ ئۇنىڭكى ئۆزىنى، مانا لەپزى قىسقا، لەپزى دېگەن شۇنداق قىسقا، يەنى ئىككى ئۈچ ئېغىز گەپ، ئەمما بۇنىڭكى مەنىسىنى ئاشۇ مۇرادقا نېمە قىلغۇدەك، مانا ئاشۇ ئۇقتۇرغۇدەك بىر مەنە ئەمدى. بۇ نېمە؟ ئىجاز. نېمە ئۈچۈن ئىجاز كەلتۈردى بۇ يەردە؟ يەنە بىر ساندىكى ئىتناب. ئىتناب دېگەن نېمە؟ ئۇزارتىش دېگەن گەپ، زىيادە قىلىش. يەنى بۇ ئادەم ما گەپنى ما يەردە مانداق دېسىمۇ بولاتتى، نېمە ئۈچۈن ما گەپنى ئەكىپ قويغاندۇ؟ ئۇ شۇنداق قىلىدىغۇ دېگەنگىچۇ گەپ بولىدۇ. گەپ بولغاندىكىن بىز نېمە ئۈچۈن ما گەپنى دېگەندە ئۇنداق بولسا، ما گەپنى مەقسەت ئادا تاپتى، ما گەپنى قوشۇپ قويۇپتۇ. شۇڭا ما ھەدىس بىلەن تەپسىر مۇشۇنداق چۈشىنىمىز. چۈنكى قۇرئاننىڭ ئۆزىنىڭكى ھەر بىر ھەرپ، ھەر بىر چېكىت، ھەر بىر كەلىمە، ھەر بىر ئېلىپلارنىڭ ئۆزى بىكارغىچۇ قويۇلمايدۇ. چۈنكى بۇ سۆز پۈتۈن مەۋجۇداتنى ياراتقان ئاللانىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. نورمال بىر ئادەمنىڭ بولغان بولسىغۇ، مەسىلەن، ئىنساننىڭ، ما گەپنى نېمە قىپتۇ، بىر ئىنسان بولغان قىلىپ قېپتۇ دېسەك بولاتتى. لېكىن ئاللا ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا قۇرئاننى چۈشىنىشتە ھەر بىر گەپنىڭ ئۆزىدە بىردىن نېمە قىلىدىغان گەپ، چۈشىنىدىغان گەپ ئەنە. نېمە ئۈچۈن مانا مانداق دېگەندۇ؟ نەگە مۇتەئەللىق؟ نېمە ئۈچۈن ئەسلى ما گەپ مانداقتى؟ شۇ مۇپەسسىرلار ئاشۇنداق دەيدۇ ئەنە. ئاي، قۇرئاننى تەپسىر قىلغان ۋاقتى ئۆزىدە. نېمە ئۈچۈن مانا مانداق مۇتەئەللىق يوق يا، بۇ مەپئۇل تاجاۋۇز قىلىش، ئىككى مەپئۇل بولدى، بۇنى قىلىدۇ. نېمە ئۈچۈن مانا مۇتەئەللىق، نېمە ئۈچۈن مانداق كەلتۈرۈپ قويغاننى دەپ، مۇشۇنى چۈشۈرۈپ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇساۋات. مۇساۋات دېگەن شۇ دېگەن ئادەمنىڭكى شۇ گېپىنىڭكى ئۆزى، مۇخاتەپنىڭكى ئاشۇ ئەھۋالىغا نېمە، ئاشۇ ئادەم ئېتىبارغا ئالدى يا، ما ئادەمگە مۇنداق گەپ قىلاي، مانا مۇنداق گەپ قىلاي دەپ، ھە، مۇنداق گەپ قىلغان دېگەندىكىن، مانا كۈچلەندۈرۈپ قىلسام بولغۇدەك، مانا مۇنداق گەپ قىلسام بولغۇدەك بىر ئېتىبار بىر نەرسە بار. مۇشۇ گەپنىڭكى ئۆزى ئانا ئوخشاش بولدى. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مۇساۋات دەيمىز. نېمە مۇساۋات؟ مانا بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ما گەپ مانا مۇساۋات بوپتۇمۇ، باراۋەر بوپتۇمۇ، ئەھۋالنى دەپتۇ، بولماپتۇمۇ، ئۇنداقچۇ بوپتۇمۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ئىلمۇل مائانى سەككىز بابنىڭكى ئۆزىدە نېمە بولىدىكەن؟ توختىلىدىكەن. سەككىز بابنىڭ ئۈستىدە توختىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نېمە ئۈچۈن سەككىز بولىدۇ، نېمە ئۈچۈن يەتتە ياكى 10 بولمايدۇ دېسە، ما گەپنى ھازىر ما يەردىچۇ دەيدۇ. نېمە دەيدۇ؟ كالام. كالام. مانا ئەرەبنىڭكى كالامى ھېلىقى پاساھەت، بالاغەتلىك بولغان شۇ كالام. كالام دەيلى ئەمدى، كالام. كالام دېگەن نېمە؟ جۈملەمۇ دەيمىز يەنى. شۇنداق دەپ ئاتىلىپ دەپ ئوقۇدۇققۇ ئەنە. جۈملە مە كالام نېمە ئوخشاش؟ كەلىمە دېگەن ھەر بىر سۆزلۈك دېگەن گەپ بولىدۇ كالامنىڭ ئىچىدىكى. ئاندىن ئۇنىڭكى كالام دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى ئاڭلىسا ئۇنىڭدىن پايدا ئالغۇدەك بىر گەپنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ كالام دەيمىز. ئەمدى كالام بولغاندىن كېيىن بۇ كالام، يەنى ئەرەبنىڭكى نېمىسى، سۆز نورمالدا يا خەبەر بولىدۇ، يا ئىنشا بولىدۇ. ما بەك ھېلىقى مەنىۋى نەرسە، بۇنى ئويلانمىسا بولمايدۇ. خەبەر بولىدۇ دېگەن گەپ، يەنى مۇتەكەللىم، گەپ قىلغان ئادەمنىڭكى ئاغزىدىكى گەپنىڭكى ئۆزى دەيلى، يا يازغۇچىنىڭكى كىتابىدىكى گەپنىڭ ئۆزى، يا كىتابتىكى ئاشۇ گەپنىڭ ئۆزى، يا خەۋەر بولىدۇ. خەۋەر دېگەن نېمە؟ يەنى مۇتەكەللىم، گەپ قىلغان ئادەم، ۋەقەدە دۇنيادا ئەمەلىيەت بولغان گەپنى ئۆزى ما يەردە كىتابقا يېزىپ، يا ئۆزى ئاغزىدىن چىقىرىپ، مانا ئانداق بوپتۇ، ما يەردە مانداق بوپتۇ، ھازىر ما يەردە ئۇرۇشۇپ كېتىپتۇ، ۋا خىتاي بىزنى مانداق قىلىۋېتىپتۇ، ۋاي ما يەردە مانداق ئىش بوپتۇ دەيمىز. بۇ نېمە بولدى ئەنە؟ ئا يەردىن ئېلىپ، ما ئادەم ئۆزى كاللىسى كۆزىدە ھەممە يەردە كۆرۈپ، ئانا ئاغزى دەپ، ئا ئادەملىكى نېمە قىلدى، ئا يەرگە دەيدۇ. بۇ نېمە بولدى ئەنە؟ خەۋەر بەردى ئەنە. خەۋەر دېگەن شۇ. مۇشۇنداق بىر گەپلەر بولىدۇ دەيدۇ. ياكى ئىككىنچىسى ئىنشا بولىدۇ. ئىنشا دېگەن نېمە؟ پەيدا قىلىش. يەنى ما ئادەمنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان بەزى گەپلەرنىڭ ئۆزى، ۋەقەدە بولغان ئەھۋالنى بۇلار ئادەم ئالمايدۇ. ئالماي قانداق قىلىدۇ؟ ئۆزلۈكىدىن چىقىدۇ بۇ گەپنى. پەيدا قىلىدۇ. قانداق؟ قىل مانى، قىل دېسە، مەسىلەن، ئۇر، ئوقۇ دېسە، ئوقۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يۇقىرىدا بىر ئادەم ئوقۇۋېتىپتىكەن، شۇ ئوقۇ دېگەنلىك ئەمەس. نېمە گەپ؟ سەن ئوقۇ دېگەن گەپنى ۋۇجۇدقا ئەچىق دېگەنچۇ گەپ بولىدۇ مانا. مانا، قىلما، ئەتمە، نەھى، ئەمر، ئەرەز دېگەنلىدەك، تەمەننى دېگەن ھەممىسى نېمە بۇ؟ ئىنشا. چۈنكى بۇ ھېكايە ئەمەس. ھېكايە قىلما يا دەپ، ۋاي مادا دەپتۇ، خەۋەر قىلدى دېگىلىچۇ بولمايدۇ. يەنى دېمەك، كالامنىڭكى ئەسلى قانچىگە بۆلۈنگەن؟ ئىككىگە بۆلۈنگەن. بىرسى خەۋەر، يەنە بىرسى ئىنشا. ئۇنداق بولغاندىكىن سەككىزنىڭكى قانچىسى بۇ، قانچىسى بۇ؟ ئالتىنچىسى بولغان ئىنشا چىقتى. ئىنشا چىققاندىكىن ئىنشانىڭكى ئۈستىدە شۇڭا نېمە قىلىمىز؟ ئۇ يەردە شۇڭا ئۇنىڭكى ئالتىنچىسىنىڭكى ئۆزى ئىنشا بولۇشىنىڭ سەۋەبىچۇ شۇ. ئەمدى يەتتىسى قېلىپ قالدى. ئەمدى يەتتىسى نېمە ئۈچۈن يەتتە بولىدۇ دېسە، مۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنشانىڭ گېپىدە بۇ ئۇنىڭ تۈگەيدۇ، ئۇنىڭ تۆۋەندە كېلىدۇ، بۇ ئازراق نېمە بىلەن. قاچانكى مۇۋاپىق كەلسە، كالامنىڭ ئىچىدىكى نىسبىتى داخىلىي. مانا نىسبىتى خارىجىغا، شۇ كالامدىكى نىسبىتى خارىجىغا نېمە كەلسە، مۇۋاپىق كەلسە. بۇ يەردە ئەمدى نىسبەت دېگەن نېمە؟ نىسبەت دېگەن زەيدۇن قائىم، بىر جىق مىسال كەلتۈرىمىزغۇ. زەيد بىر كەلىمە، قائىم بىر كەلىمە. ئەمدى ئىككىسىنى بىر يەرگە ئەكېلىدىغان جەزمەن بىر باغلانغۇچ بولىدۇ. بۇ ھەممىمىز بىلىمىز. دۇنيادا ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى ئىككى نەرسە، ئايرىم-ئايرىم نەرسە، مۇستەقىل بىر نەرسە. مۇستەقىل نەرسە بولغاندىن كېيىن، جەزمەن ئىككى نەرسىنىڭ بىر يەرگە كېلىشتە ئوتتۇرا بىر چېتىق بار. چېتىق بولغانلىقى ئۈچۈن شۇ بىر يەرگە كېلىپ قالىدۇ. مەسىلەن، ئەر-ئايال دەيلى، قىز-ئوغۇلنىڭكى توي قىلىشى نېمە ئۈچۈن؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا بىر چېتىلىدىغان بىر نەرسە بار. شۇڭا نىكاھ قىلىپ بىر ياشاپ، مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا بارلىق كىشىلەرنىڭكى ئۆزىدە جەزمەن مانا بىرسى ئالاقە قىلىپ، مۇشۇنداق، نېمە قىلىپ، مۇشۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئوتتۇرىدا چاتىدىغان بىر نەرسە بار. شۇنىڭدەك زەيدۇن قائىمۇن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئىككىسى ئايرىم كەلگەن ۋاقىتتا بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىنى چىگىدىغان، بىز كۆزىمىز كۆرمەيدىغان بىر مەنىۋى بىر رابىتە بار. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ رابىتە دەيدۇ، رابىتە. زەيد بىلەن قائىمنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىنى چىگىدىغان نەرسە. بۇنى نېمە دەيمىز؟ يەنە بىر گەپتە نىسبەت دەيمىز. نىسبەتچۇ دەيمىز. يەنى زەيد ئۆرە تۇرغۇچى دېگەن، زەيد ئۆرە تۇرغۇچى دېگەننىڭ ئوتتۇرىسىدا قىيام دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بار، سۆيلەمدە چاپلاپ، مۇشۇنداق بىر يەرگە ئەكەلدى ئەمدى. شۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ نىسبەت دەيدۇ. قىيام دېگەن گەپ. يەنى زەيد ئۆرە تۇرۇپتۇ دېسە، زەيد ئۆرە تۇرغۇچى نېمە دېگەن گەپ؟ ھە، زەيدنىڭكى قىيام دېگەن گەپنىڭ ئۆزى ۋۇجۇدقا چىقىپتۇ. شۇڭا زەيدنىڭكى ۋە قائىمنى يۈكلەپتۇ دېگەن گەپ چىقىدۇ. بۇ كالامنىڭ ئىچىدىكى نېمە بولدى؟ ئۆرە تۇرۇش دېگەن نىسبەت بولدى. بۇ خارىجىيغا، مانا ئەمەلىيەتتە مۇنداق ئۆرە تۇرسا ئادەم، مۇنداق تۇرغان بولسا، ھە، ئۆرە تۇرۇش دېگەن گەپ بىلەن ما گەپتىكى ئۆرە تۇرۇش ئىككىسى ئوخشاش كەلسە، نېمە بولىدۇ بۇ گەپ؟ ئۇ راستچىل بولىدۇ. راست خەۋەر بولىدۇ. بۇ راست خەۋەر مۇشتاقچۇ بىلىمىز. ئەمەلىيەتتە ھازىر شۇغۇ ئەمدى راستچىل ئادەمكەن، يالغانچى ئىكەن دېگەن گەپنى مۇشتاق بىلىمىز يەنى. بىز مۇشۇنداق سېلىشتۇرۇش ئارقىلىق نېمە قىلىمىز ئۇنى بىلىمىز ئەمدى. ئەسلىدە نىسبەت دېگەن، زېھنىي بولىدۇ، خارىجىي بولىدۇ، ئەقلىي بولىدۇ دەيدىغان مەنتىقنىڭ گېپى بار. ئۇ باشقا ئەمدى بىز ئەمدى ھازىر ماشۇنى چۈشىنىپ بولدۇق. مانا مۇشۇنداق كالامنىڭ ئىچىدىكى نىسبىتى نېمە؟ داخىلىي. نىسبىتى نېمە؟ كالامنىڭ ئىچىدىكى ئىچكى نىسبەت بار. قىيام، زەيد بىلەن مانا، قائىمنىڭ ئوتتۇرىسىدا بۇ ئىچكى نىسبەت. بۇنى بىر ئادەم بىلمەيدۇ، كۆرمەيدۇ. زەيدۇن قائىم قانچە بار؟ ئىككى كەلىمە بار. ئۇنىڭ ئۈچىنچىسى يوق. ئۇنىڭ مەنىسى بار ئەمدى. ئۇنىڭ مەنىسى بار. مانا داخىلىي دېگىنى شۇ. بۇ ئەمەلىيەتتىكى بولغان، نىسبەتكە ئاندىكى توغرا كەلسە، نېمە بولىدۇ؟ ئۇ كالامنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولىدۇ ۋە بولىدۇ، بۇ گەپ راستچىل بولىدۇ. ھە، ئەمەلىيەتكە ئۇيغۇن گەپكەن ماۋۇ، ئۇ راست گەپكەن دەيمىز. دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ ۋە ئەگەر نىسبىتى داخىلىيگە كالام ئۈچۈن بولغان، كالامنىڭ ئىچىدىكى ھېلىقى، قىيام دەيلى، نىسبىتى داخىلىينىڭ ئۆزى نىسبىتى خارىجىيغا، توغرىغىچۇ ئەمەلىيەتكە نېمە كەلمەپتۇ؟ خارىجىي ئەمەلىيەتتىكى ئىشقا مۇۋاپىق كەلمەپتۇ. قاراپ قالساق، زەيدۇن قائىمۇن دېسەك، ۋاي، زەيد ئۆرە تۇرۇۋاتىدۇ دەۋاتىمەن ئادەم، ئولتۇردىغۇ دېسە، ئىككىسى نېمە كەلمىدى، ما گەپنىڭ ئۆزى ئانىڭ بىلەن مۇۋاپىق كەلمىدى. مۇۋاپىق كەلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ كالام، نېمە بولىدۇ؟ ئاش دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس ۋە ئۇ گەپ يالغانچى بولىدۇ. يالغان گەپ قىپتۇ ئادەم. شۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. مانا بۇ نېمىدۇر ئۇ؟ خەۋەردۇر. خەۋەر دېگەن يا يالغانچىلىق ۋە ياكى راستچىلىق نېمىسى بار، ئېھتىمالى بولغان ھەر ئىككى تەرەپكە ماڭىدىغان نېمە ئۇ؟ گەپنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ خەۋەر دەيدىكەنمىز. ئەمدى ئىنشانىڭ گېپىنى دېمەيدۇ. ئىنشا تۆۋەندىكى، چۈنكى بۇنىڭ ئۇنچە نېمىسى يوق. ئەمدى قاچانكى بولمىسا كالام شۇنىڭغا ئوخشاش بولماپتۇ. يەنى ئەمەلىيەتكە ئۇيغۇنچە، مەسىلەن، ئوقۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر كالام بۇ. ئوقۇ دېگەن گەپنىڭ ئىچىدىن ئاشۇ قىرائەت دېگەن بىر نىسبەت چىقىدۇ. ئىقرا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىقرا دېگەن ئەنتە دېگەن گەپ، ئەنتە بىلەن ئىقرانىڭ ئارىلىقىدا قىرائەت دېگەن گەپ تۇتىشىدۇ. بۇ نىسبەتنىڭ ئۆزى مانا ئەمەلىيەتكە نېمە قىلالمايدۇ؟ بۇ ئادەم خەۋەر بېرىپتۇ، ئوقۇ دېگەن گەپ، ئوقۇشنىڭ ئۆزىنى ئوقۇ دەپتۇ دېگەن بولمايدۇ. ئۇ چاغ نېمە دەيمىز ھە؟ ھە، زەيدىن ئاخۇن ئوقۇپتۇ دەيمىز ھە بالىمىزغا. بولمىسىچۇ، ئوقۇ، ئۆگىتمەكچى، ئوقۇيە دەيمىز. ئۇنىڭچۇ ئۇنداقچۇ ئەمەس. مانا ئەگەر ئۇنداق بولمىسا دەيدۇ. ئۇنداق بولمىسا، ئۇ چاغدا كالام نېمە بولىدۇ ئۇ؟ فەھۇۋە ئىنشا. ئىنشا كالام دەيمىز، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئوخشاش كۆرىمىز شۇنىكى جەزمەن، مانا كالام قاچانكى سىدىققا ۋە كىزىبقا ئېھتىمال بولسا. يەنى بۇ گەپنىڭ ئۆزى ھەم راستچىلىققىمۇ ئېھتىمال باركەن، ھەم يالغانچىلىققا ئېھتىمال بولغان بىر گەپ باركەن. ئۇ چاغدا بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ خەۋەر بولىدىكەن. ئەگەر سىدىق بىلەن كىزىبقا ئېھتىمال بولمىسا، نېمە بولىدۇ ئۇ گەپ؟ ئىنشا بولىدۇ. مەسىلەن، ئوقۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنى يا يالغان، يا راست دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەم يېڭىدىن پەيدا قىلدى يا، ئۇ راست يالغان ئۈچۈن ئەمەلىيەتكە سېلىشتۇرۇش، ئەمەلىيەتتە سېلىشتۇرغان بارمۇ؟ ئەمدى تېخى ئوقۇشنىڭ ئۆزىنى سەن پەيدا قىلىسەن، بۇنى ئوقۇي، بۇنى ئوقۇيسەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتتا يا سىدىق يا كىزىبنىڭكى نېمىسى يوق، ئېھتىمالىچۇ يوق. ئەمما راستچىل ياكى يالغانچىلىق دېگەن گەپكە ئېھتىمال بولۇپ قالغان بولسا ھازىرقىدەك، ئۇ چاغدا بۇنى نېمە دەيدىكەنمىز؟ خەۋەر دەيدىكەنمىز دەيدۇ. ئەمدى ئىنشانىڭ گېپىدە توختىمايدۇ. خەۋەرنىڭ ئۈستىدە توختايمىز. مانا خەۋەر ناھايىتى مۇھىم بولغاندىكىن. خەۋەر دېيىش ئۈچۈن يۇقىرىقى گەپكە ئاساسەن كالام بولغان بولدى. ھەم جۈملە دېگەن گەپ بولماي، ماۋۇ ئىلىم مائانىنىڭكى ما كۆز قارىشىچە ئىستىلاھىدا خەۋەر لازىمدۇر، شۇ خەۋەر ئۈچۈن مۇسنەد ئىلەيھىدىن لازىم. مەسىلەن، كالامنىڭكى ۋۇجۇد چىقىشى ئۈچۈن ئىككى نەرسە كېرەك، ئەڭ تۆۋەن. بىرسى مۇپتىدا، يەنە بىرسى خەۋەر دەيمىز. بۇ نەھۋىي ئۆلىمالارنىڭ نېمىسى؟ نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھى. بۇلار نېمە دەيدۇ؟ مۇپتىدا خەۋەر دەيدۇ. ما ئىلىم مائانى، مائانى توغرىلىق گەپ قىلغاندىكىن مۇپتىدا نېمە دەيدۇ؟ مۇسنەد ئىلەي. مۇسنەد ئىلەي نېمە؟ ئەسلىدە يۈزىدىكى يۆلىدى دېگەن گەپ. يۆلىدى دېگەنكىن ئۇنىڭغا يۆلەنگۈچى. زەيدۇن قائىمۇن دېسەك، زەيد دېگەن نېمە؟ مۇستەقىل بىر ئادەم. بىر نەرسە قىلالايدىغان، ئۇ نېمە؟ جىسمى بار بىر ئادەم. قائىمۇن دېگەن گەپچۇ؟ بۇ بىر سۈپەت. زەيد بىردەم ئانداق قىلىدۇ، بىردەم ئانداق قىلىدۇ، بىردەم ئولتۇرىدۇ، ئۇخلايدۇ دېگەندىكىن، بۇ سۈپەتنىڭ ئۆزى جەزمەن ئا ئادەمنىڭ ۋۇجۇدىدا بولسا، ئاندىن كېيىن ۋۇجۇدقا چىقىدۇ. ئارىزى بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ گەپ خەۋەر بولۇپ كەلگەن گەپنىڭ ھەممىسى مۇپتىداغا تايىنىدۇ. ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ مۇپتىدا مۇسنەد ئىلەي دېگەن مەنىگە قاراتقان، شۇڭا مەنى ئېتىبارى بىلەن مۇپتىدانى مۇسنەد ئىلەي دەيدۇ ئىلىم مائانىدا. مانا بۇنى دەيمىز، ئۇنى مۇسنەد ئىلەي بولىدۇ مانا. ۋىنا نېمىدىن لازىم؟ مۇسنەدتىنمۇ لازىم. شۇنداققۇ ئەمدى مۇسنەدتىن لازىم. يەنى مۇپتىدانى مۇپتىدا قىلغان نەرسە نېمە؟ مۇسنەد، يەنى خەۋەر. خەۋەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھە، مۇسنەد بولمىسا زادى بولمايدىكەن، ھەم مۇسنەد بولمىسا، ھەم مۇسنەد ئىلەي بولمىسا بولمايدىكەن، مۇسنەد بولمىسا بولمىسا بولمايدىكەن. يەنە بىرسى، ئاندىن كېيىن نېمىدىن لازىم؟ ئىسنادتىن لازىم. خەۋەر بولىدىكەن، كالام بولىدىكەن، جەزمەن ئىككىسى ئوتتۇرىدا تۇتاشمىسا، ئۇ چاغدا بولمايدۇ. ئان مانا يۆلىگۈدەك بۇنداق بولمىغان ۋاقتىمىزدا ئۇنى كالام دېگىلى بولمايدۇ. مەسىلەن، نېمە؟ مەسىلەن، مەنىي تەرەپتە، مەسىلەن، نەھۋىي تەرەپتە مەيلى. مەسىلەن، نېمە؟ ئەل جىدارۇ يەئكۇلۇ دەپتۇ. مەسىلەن، تام يەۋاتىدۇ دېسە، بۇ توغرا بولدىما؟ نەھۋىي ئۆلىمالارنىڭ ئىستىلاھىدا توغرا بولىدۇ. ئەل جىدارنىڭ مۇپتىدا، يەئكۇلۇ خەۋەر، پېئىل پائىل دەيمىز جۈملە خەۋەر دەپ. چۈنكى مۇپتىدا نېمە بولدى ئۇ يەردە؟ مانا مەرۇپ بولدى. يەئكۇلۇ دېگەن بىر نېمە بولدى؟ جۈملە بولدى. بۇ بولىدۇ دېدى ئەنە. زەيدۇن يەئكۇلۇ دەپ ئوقۇدۇق ئەنە. ئوقۇغاندىن كېيىن بۇنىڭ بىلەن بولىدۇ. بۇ مەنى توغرا قالمايدۇ، نەھۋىنىڭ توغرا. لېكىن ئىلىم مائانىنىڭكى ئۆزىدە نېمە ئۇ خاتا. نېمە ئۈچۈن؟ چۈنكى يەئكۇلۇ يەۋاتىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق، زەيدۇن ئاخۇنغا يۆلىگىلى بولامدا؟ نېمە؟ تامغا؟ تام يەمدا؟ ھە، يېمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، تېلېفون يەۋاتىدۇ، ئۇخلاۋاتىدۇ دەيلى، يا كىتاب يەۋاتىدۇ، ئۇخلاۋاتسا بولامدا؟ يەنى، ئا گەپنىڭ ئۆزى مۇپتىدا خەۋەر بولسىمۇ، لېكىن ئىسناد قىلىش بولىدىغان، مۇمكىن بولغان نەرسە بار. بۇ ئەقلىي نىسبەت دەيدۇ، بىز مەنتىقتا دەيدۇ بۇنى. مانا مۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىسناد ۋۇجۇدقا چىقىدۇ. ما زەيدۇن قائىمۇن، ئەل جىدار يەئكۇلۇ ئاكىلۇن دېگەن ۋاقتىمىزدا نەھۋىي ئۆلىمالارنىڭ نىسبىتىدە مۇپتىدا خەۋەر تۈگىدى، كالام بولىدۇ. لېكىن ما مۇسنەد، نېمىنىكى، ئىلىم مائانىنىڭ ئىستىلاھىدا بۇنى كالام دېمەيدۇ. نېمىشقا؟ ئۇ قانداق گەپ بۇ؟ يېدى دېگەن گەپنى بۇ تامغا يۆلىگىلى بولىدۇ بۇنى. ماڭا ئۇ خاتا گەپ، ئۇنداق گەپ، بۇ گېپىڭ توغرا ئەمەس. مانا بۇ ئادەمنىڭ دېگەن گېپى ئەمەسكەن دەپ، ئاندىن كېيىن ماڭا ئۇ گەپنىڭ ئۈستىگە گەپ قىلمايمىز دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ مانا ئۈچ چىقتى. خەۋەر بولىدىكەن مۇسنەد. يەنە بىرسى نېمە؟ مۇسنەد ئىلەي. ئۈچىنچىسى ئىسناد. ئىسناد چىققاندىن كېيىن ئايەتتە بىرسى تۈگىدى، تۆت. تۆت قېلىپ قالدى ئەمدى. تۆت قېلىپ قالدى، تۆتى تۈگىدى. ئەمدى مۇسنەد. ئەمدى مۇپتىدانىڭ خەۋىرى يوق. مۇپتىدانىڭ گېپى دېمەيمىز. چۈنكى مۇسنەد جىق ئىش بولىدۇ. مۇسنەد يەنى خەۋەر بولۇپ كەلگەن. مەسىلەن، خەۋەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىسىم مۇشتەق بولىدۇ. شۇنداقمۇ؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە ياكى ئىسىم تەپزىل بولغان گەپ. زەيدۇن قائىمۇن، زەيدۇن نېمە، مەرمىيۇن ياكى زەيدۇن نېمە، ئەپلالۇ دېگەندەك، زەيدى ھەسەنۇن دېگەندەك مۇشتەقچۇ بولغان گەپ خەۋەر. ئەمما مۇپتىدا نېمە بولىدۇ؟ ئىسىم جامىت بولىدۇ. جامىت، جامىت بولغاندىن كېيىن ئۇنىڭ بىر ئالاقىسى شۇ مۇستەھكەم قوزۇق ئۇ. ئۇ قالغانلىرى ئەگىشىپ تۇرۇپ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندا مۇسنەدتە، مۇسنەد بەزىدە بولۇپ قالىدۇ شۇ مۇسنەدكە. نېمە بولىدۇ؟ مۇتەئەللىقات بولۇپ قالىدۇ. قاچانكى بولسا شۇ مۇسنەد پېئىل بولسا. مانا، زەيدۇن قامە. زەيد تۇرۇپتۇ دېسە، نەدە تۇرۇپتۇ؟ فى بەيتى، يا فىل سۇقى، ياكى فىل ماتارى دېسەك، ھە، ئۇ چاغىمىزدا فى دېگەن پېئىلنىڭ ئۆزى نەگە مۇتەئەللىق دەيمىز؟ قامەگە دەيمىز يەنى. شۇ مۇنداقچۇ بولىدۇ. ياكى شۇ پېئىلنىڭكى مەنسۇپ قالسا. پېئىل مەنسۇپ قالغان قاۋۇن مانىدا ئادەم مۇسەننىپ مەسدەر، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ۋە بۇنىڭغا ئوخشايدىغان سۈپەت مۇشەببە، ئىسىم تەپسىل. مانا مۇشۇ نېمە بولىدۇ؟ مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا بۇنىڭكى ھەم نېمە بولىدۇ؟ بىز يۇقىرىدا ئوقۇدۇق، ئىلىم نەھۋىدە. ئىسىم پائىلمۇ ئۆزى ئامىل، ئىسىم مەپئۇلمۇ ئامىل، سۈپەت مۇشەببەمۇ ئامىل، ئىسىم تەپسىلمۇ ئامىل دېدۇق. دېگەندىكىن ئامىل دېگەن ئۇنىڭ مەمۇلى بولىدۇ، ئۇ نېمە بولىدۇ يەنە؟ مۇتەئەللىقچۇ بولغان بولدى. مۇتەئەللىق بولغاندىن كېيىن، يەنە ئۇ نېمە، ئۇنىڭكى پائىل، پېئىل پائىلى مەپئۇلىچۇ بولىدۇ. يەنى، پائىل ۋە مەپئۇل بولىدۇ. بۇ پېئىلنىڭكى قانداق مۇتەئەللىق بولغاندەك، بۇلارنىڭمۇ ئاشۇنداق نېمىسى، پائىلى، مەپئۇلى مۇشتاقچۇ بولىدىغان گەپ. بۇ ئامىل بولغاندىن كېيىن مۇشتاقچۇ بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن، يەنى دېمەك، پېئىلنىڭكى مۇتەئەللىقاتلىرىچۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ قانچىنچى بابتى؟ مانا تۆتىنچى بابتى، شۇنىڭ بىلەن بەشى تۈگىدى. ئۈچ قېلىپ قالدى. ئەمدى ئۈچ قېلىپ قالغاندىن كېيىن بىرسى نېمە؟ ئىنشا، پەسىل، ئىجاز. ئۈچ قېلىپ قالدى. ئۈچ قېلىپ قالدى. ھەر قانداق، مەن ھەر بىرى ئىسناد ۋە تەئەللۇقتىن. يەنى مۇبتىدا خەبەر، يەنى مۇسنەد، مۇسنەد ئىلەيھىدىن ئىسناد بىلەن قوشۇلۇپ، شۇنىڭدەك تەئەللۇقتىن. نېمىگە خەبەرنىڭ ئۆزى، نېمە بوپتۇ؟ ئۇنىڭكى پېئىل پائىلى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىك بوپتۇ. بولغان بولسا، شۇنىڭدا بولغان ھەر بىرسى بولىدۇ ئىككىسى، يا قەسىرلەر بولىدۇ. نېمە ئۇ قەسىرلەر؟ يەنى نېمە دەيدىغان گەپ؟ نېمە؟ ئەتا زەيدۇن. زەيد بەردى دەيدىغان گەپ. ئۇ ئەتا ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلدى، ئۇ چاغدا پالان پۇكۇن دېمىدى. نېمە بولدى؟ قەسىر بولدى. ياكى بولمايدۇ، قەسىر بولمايدۇ. نېمە بولىدۇ؟ ئەتا زەيدۇن نېمە؟ خۇبزەن. زەيد نان بەردى دېسە، ئەنە، بۇ ناننى بېرىپ تۈگىدى. ئەمما بۇ نېمە بولدى ئاندىكىن؟ گەپنىڭ قىسقىسى، مەنە جىق چىقىدۇ دېگەن گەپ. زەيد بېرىپتۇ دېسە، ئۇ چۈشۈرۈشنىڭكى نېمىسى، نېمە دەيدۇ؟ ئام بولسۇن دەيدىغان گەپ. ھەممە تىڭشاۋاتقان ئادەم، ۋاي، ئاشۇ زەيدۇن ئاخۇن بېرىدىغان نەرسىنى جىقكەن دېگەن ئۇقتۇرسۇن دەپ، شۇڭا ئەتا زەيدۇن دەپ قويىدىغان گەپ. نېمە دەيسىز؟ زەيد بېرىدىكەن. نېمە دەيدۇ؟ ۋاي، ئانى بېرىپتۇ، مانى بېرىپتۇ، ئانى بېرىپتۇ. مانا ھەممىسى ئانىڭ ئىچىگە كىرىدۇ. بۇ گەپ مانا ئۆزى قىسقا، مەنىسى جىق چىقىدۇ ئەمدى. بۇنداقچۇ بولىدۇ. مانا قەسىر چىقتى، يا قەسىر بىلەن بولىدۇ، يا قەسىرسىز بولىدۇ. مانا ئىككىسى قېلىپ قالدى. ھەر بىر جۈملىكى يېقىن قىلىندى، يەنى يېقىن بىر يەرگە كەلىدىغان قىلدى، يەنە بىر جۈملىگە. بىر جۈملە كەلسە ئىش تۈگەيدۇ، ئىككى جۈملە كېپتۇ، بىر ئادەم بىر جۈملە ھەممە مەقسەتنى ئۇقتۇرالمايدۇ، ئۇنى قانچە جۈملە ئەكىرىپ، ئەمدى بىر كىتابنى بىر مۇنچە يېزىۋېتىپ، گەپ قىلسىمۇ جىقمۇنداق گەپنى قىلىپ، ئاندىن كېيىن شۇ ئىشى توختىدىغان گەپ. شۇ چاغدا بىر ئادەم، شۇ ئادەم شۇ بىر جۈملىنى يەنە بىر جۈملە يېقىنچە گەپ قىپتۇ، ئاتا چىقىدىغۇ گېپىمىزدە. يا ئۇ جۈملىنىڭ ئۆزى يەنە بىر جۈملىگە مەتۇپۇن ئەلەيھى بولىدۇ، غەيرى مەتۇپۇن ئەلەيھى بولىدۇ. مۇنداق قاراپ باقساق، بەزى جۈملىنىڭ ئۆزى مۇستەقىل گەپنى بىلدۈرگەن، ئۇ تۈگىدى. يەنە بىر جۈملە گەپ قىپتۇ بۇ يەردە. ۋاي، ما جۈملىنى ئەكىپلا، ما يەردە ۋانى ئەكىپ قويۇپتۇ، يا سۈمنى ئەكىپ قويۇپتۇ، يا ھەتتانى ئەكىپ قويۇپتۇ، ياكى پالانى ئەكىپ قويۇپتۇ دەيمىز. ھە، كەلدى زەيد ۋە زەيدۇن ئاخۇن يېمەك يېدى. ھە، بۇ ئىككىسىنىڭ نېمە ئالاقىسى بار؟ ۋانى ئەكىپ قويدى دەپ، ئۇنى بىر مەنى بار، ئۇ چاغدا بۇنى ئوقۇيمىز. يەنە بىر يەردە نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ زەيدۇن ئاخۇن، جا زەيدۇن، ئەكەلە ئەمرۇن. مەسىلەن، دەيلى مىسال. ئۇ چاغ ۋانى ئەكەلمەيدۇ ئەنە. بۇ زەيدۇن ئاخۇن كەلدى دەپتۇ، ئەمر ئاخۇن يېدى دەپتۇ. بۇ نېمە ئۈچۈن؟ بۇ ھېلىقى، بۇ يەردە ۋانى ئەكەلمىگەندە ئانىڭكى ھۆكۈم ئانىڭ ئوخشاش بولغاندىكىن دەپ، ھە، بۇ يەردە ۋانى ئەكەلمەسلىكتە جەزمەن ما گەپنىڭ ئۈستىگە ئا گەپتە بىر سوئال چىقتى. كېپتۇ زەيد دېگەندىن كېيىن، ئەمر ئاخۇن نېمە ئىش قىپتۇ ئۇلار دېسە، زەيدۇن ئاخۇن يېۋېتىپتىكەن دېگەن سوئالغا جاۋاب بېرىپتۇ. ئايا سوئال بار يەردە. زەيدۇن ئاخۇن كېپتۇ دېگەندىن كېيىن، زەيدۇن ئاخۇن كەلسە ماقۇل، ئەمر ئاخۇن باشقا ئادەم نېمە ئىش قىلىۋاتقاندۇ ئۇلار دېگەن گەپ، مۇخاتەپتە، ئانى نېمە قىلىدۇ، ئانى، ئادەم ئۇقۇپ قالىدۇ. ئۇقۇپ قالغاندىن كېيىن شۇنىڭغا دەرھال، ئادەم سوئالغا جاۋاب، سوئال قويۇشقا جاۋاب قالماي، ئارقىدىن نېمە دەيدۇ؟ ئەكەلە ئەمرۇن. دېگەندىن كېيىن، ھە، ئەمر ئاخۇن يېۋېتىپتىكەن دەپ، مۇخاتەپنىڭكى، ئەھۋالنى ئۇقۇپ قالغان دەرھال ئادەم، ھە، دەپ گەپنى قانائەت قىلىپ، شۇ پېتىم تۇرىدىغان گەپ. بۇدىن بولىدۇ، بالاغەت بولىدۇ، مېنىڭ شۇ. مانا ئاشۇ نېمە ئۇ؟ ئىلىم مائانى. ئەنە ئا گەپنى دېمەيدۇ. جا زەيدۇن ۋە ئەكەلە ئەمرۇن دەيمەن، مىسال ئەمدى. بۇ يەردە جا زەيدۇن ئەكەلە ئەمرۇن دېگەن ۋاقتىمىزدا، ما ئىككىسىنىڭ ئارىلىقىدا بىر سوئال بار. سوئالنىڭ ئۆزى يوق ئەنە. چۈنكى ئا گەپنىڭ ئايا كېلىشتى چىقىپ قالدى. بۇنى ئۇققىلى بولمايدۇ، يېزىغىلى بولمايدۇ. بۇنى مېڭىدە نېمە قىلىمىز، بۇنى چۈشىنىمىز ئەنە. شۇڭا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا مۇشۇنداق جىق بۇ ئىش. شۇڭا شارىئىنىڭ ئۆزى مۇشۇ ئىلىمنى بەك ئوقۇغانلىقى ئۈچۈن، ھەدىسنى، قۇرئاننى شۇنداق شەرھلەپ، ھەر شەرھلەشنىڭ ئۆزى شۇ، شۇ. چۈنكى قۇرئانى كەرىم بالاغەتنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىگە يېتىكلىك. ھەر زامان، ھەر ماكاندا ئوخشىمىغان دەرىجىدە بىر خىل ئەڭ يۈكسەكلىككە چىقىدۇ، ھەممە تەرەپتىن. ئەمدى شۇنىڭ بىلەن ھازىر بۇ كالامنىڭ ئۆزى نېمە ئۈچۈن پەسىل ۋەسلى بولىدۇ دېگەن، مانا ھازىر نېمە قىلسا يەتتىنچى تۈگىدى. سەككىزىنچىگە كېلىپ قالدۇق. ناۋۇ ئىجاز، ئىتناب، مۇساۋاتتى. شۇنداقمۇ مىسال؟ كالامى بەلىغ. يەنى يېتەرلىك مۇخاتەبنىڭ ئەھۋالىغا تازا مۇۋاپىق كەلگۈدەك كالامنىڭ ئۆزى يا مۇرادنىڭكى ئەسلىگە زىيادە بولغان. يەنى مۇتەكەللىمنىڭكى ئاشۇ گەپنى دېيىشنىڭ بىر مەقسىتى بار. مەقسىتىنىڭكى ئەسلىگە سەل ئوشۇقراق بىر گەپ بولۇپ قالىدۇ. ئوشۇقراق چۈنكى گەپ قالىدۇ بىر پايدىنىڭ جەھىتىدىن. پايدىنىڭ جەھىتىدىن ئوشۇقچۇ گەپ قالغان يەردە نېمە ئۈچۈن بار گەپنى ئوشۇق قىلىپ قويغان پايدىسى بار. ئۇ چاغدا نېمە چىقتى؟ يەنى ئىجاز چىقتى. شۇنداقمۇ ئەمدى؟ مانا بۇ، ئۇ نېمە قىلدى؟ ئىجاز، نېمە؟ ماۋۇ ھېلىقى ئىتناب. ئىتناب چىقىدۇ. ياكى زايىت ئەمەس چىقىدۇ. زايىت ئەمەس چىقسا نېمە بولىدۇ؟ ئوخشاش بولىدۇ ياكى ئىجاز بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىلىم مائانىنىڭكى سەككىز قىسىمغا بۆلۈنۈشنىڭكى سەۋەبى مۇشۇ. يا يەتتە تۇرسا، يەتتە قىلىپ قالساق، ئۇ چاغدا بىرسى ئېشىپ قالىدۇ. ئەگەر توققۇز قىلساق، توققۇزنى تاپالمىدۇق. شۇڭا ئىلىم مائانىنىڭكى تەتقىقات بۆلۈنىدىغان قىسىم تەرىپى سەككىز بولۇشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.